پٹھے یہ تو چاک افسوس ناک واقعہ سبدیو مر حج صاحب نس استانس نش اک لیڈی چ آن سپاٹ یم سز موت چ سبدیو مچ ایکسیڈنٹس مز یہ چھو تو لائیو ویژول سامان اس ونکس حج صاحب نس استانس نش خانیار بت کنت چھو یہ تو چھ اک ایکسیڈنٹ سبدیو مت یت مز اکس لیڈی ہنس چھ آن سپاٹ ڈیتھ سبدیو مچ ونک تان چن آئیڈینٹیفکیشن گمت کین ڈیڈ باڈی چھ ونکس یتنی مگر افسوس ناک واقعہ چھ ونکس گمت یہ کس کس مے ون تو یہ چھو تو لائیو ویژول سامان ونکس نقش مند صبن استان پہ اس خانیار اک لیڈی اس مجھ گاڑی پیاران یہ تک یہ پیارا ہے گاڑی یہ افسوس ناک واقعہ سپدمت ونکس نقشمند صبن استانس نش یت اک لیڈی تم سن آن سپاٹ ڈیتھ سپدم کنسرن پولیس تیت یم ویژول تھی ہاؤن اس ونکس نقشمند صبن استان پہ نظر و کرا ونکس اک افسوس ناک واقعہ سپدمت یت تیز چل رہا تھا دو اور تیزی یہ گاڑی جو آپ دیکھ رہے ہو آگے یہ تیز چل رہی تھی ایک آنٹی بچ گئی دوسری آن سپاٹ دوسری آنٹی کون سی ہے وہ پتہ نہیں وہاں ہے ہاسپٹل نہیں وہ الگ وہ الگ ہاسپٹل یہ گاڑی کا ویٹ کر رہے تھے آپ نہیں یہاں پہ چل رہا تھا نارملی یہ گاڑی والا آیا پہلے ان کو تک خالی نظر کے نام بچوں تو لائیو ویژول سامان افسوس ناک واقعہ سپدوں میں تیت نقشمند صبن استان نش اک لیڈی یم سز موت سپدی مز آئیڈینٹیفکیشن چھ گسان کین کیاز کی ڈیڈ باڈی ہنز کنڈیشن چھ سو کی یم چھ ونا ایتھ یم آئی وٹنس چھ تم چھ ونا اک سپیڈی گاڑی ہسا چھ یہ چھ تو گاڑی ہنز حالت وچھان یہ چھ سو گاڑی فلحال چھ ونکس ڈرائیور چھ نہ ونکس ایتھ کہین اک لیڈی یم سز آن سپاٹ چھ ڈیتھ سپدان کنسرن پولیس سٹیشن خانیار چھ ایتھ اس چھ تو لائیو ویژول سامان اک افسوس ناک واقعہ چھ شہر سرینگر کے نقشمند مشکل نقشمند صبن استان پہ چھ خانیار نش چھ اک لیڈی چھ اسمت سڑکہ پکان اور چھ گاڑی آمت چھ تو سو گاڑی وچھان زنان چھا لیڈی اسو چلاوا اچھا لیڈی اسو چلاوا لیڈی چھا تو چلاوا نا لیڈیز کیا جس لیڈیز گڑ کو چلاوا مرد چلاوا مرد اس چلاوا گڑ اس مرد چلاوا جیسا تیز پکا گڑ یم چھو تو ونچ شہر سری نگر کے نقشمن صاحب نے استانس نش اس خانیارس نزدیک اخ واقعہ یہ تہ چونکہ اس ڈیڈ باڈی اس کو شکل ہوی ڈیڈ باڈی کی کنڈیشن چن تس کیا یہ چھ گڑ سو یا گاڑی سے سپیڈی گڑ اخ چھ اس پکان یہ لیڈی چھ اسمت سڑکہ پکان فائنلی چھ بیاکھ اک زخمی تہ یم سز موت سپدمس نظر و کرام کیا دلیل کیا گئی دلیل گاڑی والے نے ٹائر اوپر چڑھایا سر کے گاڑی والے نے ٹائر چڑھایا افسوس ناک واقعہ یہ انسانس دلس گسان کھنجی یہ چیز وچت یت اک لیڈی اس سڑکہ کراس اسمت کران اس ہکو نت تم ویژول سی ہوت اک لیڈی اسمت سڑکہ کراس کران نقشمند صبن استانس نش اک سپیڈی گاڑی آمت فلحال پولیسن ڈیڈ باڈی نمس پنس تحویلس مز پوسٹ مارٹم خطر نظر و کرام اک افسوس ناک واقعہ سپدان ونکس خانیارس مز اک لیڈی اسمت بچار سڑکہ پکان یم سز آئیڈینٹیفکیشن آئیڈینٹیفکیشن ونی گمت کھین کنسرن پولیس سٹیشن یت سپدمت واقعہ جناب اور آمت یہ ڈیور مطلب نہیں پریویٹ گاڑی یہ ہسا پیدل پکان اور دب بیچار گئے اتھی ڈیٹ اہن حظ خانیار انزیمر خانیار کیا تھانس بوٹ کن انزیمر خانیار یہ لیڈی یم سز موت سپدان اکس ایکسیڈنٹس مجھ ڈرائیور اس گاڑی چلانا فائنلی تم سز موت سپدم یم سز آئیڈینٹیفکیشن آئی کر سہ خانیار عظیمر خانیار نظر کرام تھی ویڈیو وچن وائی مغفرت امس لیڈی خطر اللہ رحمت دن مگر یہ انفارچونیٹ واقعہ اک گڑی اس کشمیر ونکس ڈرائیو کرنگ ونکس ویژول سامان خانیار پہ انزیمر لیڈی اسمت یہ پکان ات زدس من اک گڑی آئی وٹنس ونان انزیمر خانیار ڈیڈ باڈی آئیڈینٹیفکیشن گئی امر خانیار پولیس سٹیشن کر تحویلس مز پنن باڈی ڈرائیور اس نیت فلحال کہین گاڑی اس سو نی جموں کشمیر پولیس مارجن کر موت اٹل انسانس لیکھت مگر اخ چیز ڈرائیونگ اس ونکس سری نگر انٹائر کشمیر صحیح پکان جناب کیا اگر ٹریفک چھ جام گھا ہو نا مجھ بہت دہا نا بھائی ات مجھے کان کان زرس مز یہ وت پکنس تھوان موقع جناب یور سائڈ بائکہ ول یم تھوفر سائڈ ڈیورس پہ کھانا ہمس گاڑی ولس خطا یہ پکان پنس سائڈ جناب سائڈس پنس پکان جناب
اور آج ایک لوگ میں بیس لڑکی سچ اخ لڑکی آتی چیز یوجول چھاما ساؤتھ یہ کتے چھ لیڈی اس مس پکان یہ وشتو تو سڑک مند مس پکان یہ چھ یس پوٹس پٹ یہ وشتو تو پانی سائیڈ اس مس لیڈی پانی پٹ اس پٹ تو وانا بس گوڑ کے تو ڈال کے کیتے تو لیکن اس فلال نہیں اس تھا مر پولیس چلاواں لارے گاڑی لاسٹ وار چلاواں بھائی کچھ گورمنٹ انکوائری گورمنٹ کران بس اگر لکٹ بچہ دہ وہ چلانا رشتہ انسان سن موت مولی اس پہ خون اتنے پہ آدمی دار بیاکھ لیڈی تک ہسپتال سو نیک ہاسپٹل نظر کرام تھی افسوس ناک واقعہ اخ سنس